سلام۔ لالا چی حال ہے؟ شکر الحمدللہ، دگہ صاحب خیریت انت؟ شکر اللہ احسان انت، تی چی جوڑ پہ خیر ہے؟ الحمدللہ، دگہ تی طبیعت جوان انت؟ رب احسان ہے۔ اچھا، یہ چی ونت؟ یہ لالا ترا خدا روز خیر دم فرمائش انت۔ او، من کا فرمائش؟ من استن کونگین ڈومانی وقت شاعری اون۔ آ وقتان سانی و نیشنل زمانگ ات۔ اچھا۔ نون ہمے کاروبار ہمے فرمائش انت۔ یہ مچ فرمائش انت۔ روان دا اسٹوڈیو آ۔ تا خالی ترا دگہ کار نہ گرین، تا پہ من ہمے فرمائشان دے۔ نہ بختاور، ترا خی یہ فرمائش باز وزنی انت، یک رکشہ والے را 50 روپی داتن، ترا گو میں فرمائشان ہمودا میزوکا سر یکو۔ 50 روپیہ من تو آدا پاران ہوٹل رو دودھ پتی اور وڑا پچے من شان بڈ مکنینو، چے وامدین۔ ہاں، یہ فکر جوانے انت کرتا۔ ہاں، نان، 50 روپیہ من تو دودھ پتی اور پاران ہوٹل، ایشان من وت بڈا کنی۔ ہاں، من مروچی پہ کارا تیار ہوں گڑا نی۔ آتی کارے نہیں، آتی 500 روپی کرائے۔ تعلیم تی چنکسیں؟ بس سئے چارے وانتگ، انچو نام میرا وانت کنی۔ آ، شکر، شکر کہ اگہ من یہ فرمائشان مچ چاندی دو رکھ شہرا کئے جن۔ ہاں، یہ گپ است۔ ہاں، نی مچ فرمائش ہے۔ نوں کمک لوٹے؟ الا ما وتی 500 روپیہ اعلان کر لالے۔ اللہ۔ بختاور چنک وزنی انتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال ہے لالا؟ جوڑ پہ خیر ہے؟ خیریت؟ ٹھیک ٹھاک؟ خیریت سر۔ دگہ خیر ہے؟ من آتون سر بوتون سروز والا نے خیر تا لوٹتا۔ ہاں، صحیح۔ بس جوان ہے۔ دگہ خیر ہے؟ دگہ استاد تی چی حال جوڑ ہے؟ تا خیریت بتا۔ فرمائش دو؟ جی۔ تنی خیر شیش کب نندے۔ ہاں، تا گڑا ایدا گو سروز والا دیم پہ دیم من گو سروز والا دیم پہ دیم بی۔ ہاں، بس۔ او جنجے جنگا چون ہے؟ جنجے جنگا بس گزارا ہستن۔ گڑا پنجاہی دگہ ترا دی مت جنج والا من نہ استا۔ یہ لالا نہ اورتا۔ جنجان تھا جو پنجاہی ترا من دی۔ ہاں، من کونے کہ جنج نوکے ہوں۔ ہاں، جنجانا تب جن۔ تا یہ وڑے مکن، پنجاہی مکن، تا صدش کن۔ گڑا نی ہما 600 چس برابر بیت۔ 600، صحیح ہے اسے۔ ہاں، 600۔ وہ تام ظلم ہے، پچی کہ منی یہ فرمائشان کدا نا، گڑا من رین سر روز پوتا گاڑی کاری۔ ہمین کا پیسہ پہ من باز جوڑ بی۔ کاروبار ہے۔ ہاں، یہ وڑن کہ زانے 500 روپی وت می روزانہ ہیں۔ مطلب صدی یہ دیگہ چوگو تنا یوفو نے کاڑی دا۔ آ خیر گندا۔ یہ لالا معلوم نہیں چین کسا کی خیر۔ تا چین کسا کی بابا سروز جنے۔ من 100 بس۔ من گو بلکہ نبی غرقا دا 1000، 2000، یہ صدگی۔ بختاور صد نام مگر من گو جنجانی صدگی نہیں، دوار گینا جنجانی 50 روپیہ من نہ دا۔ ترا 1500 روپیہ دی۔ او، بس صحیح، جاؤ کتم۔ اشرا نہ کہ سکنداری بازار آورتا ہے۔ ہاں، بس جوان ہے۔ نون تا لالے میں فرمائشان کشو دیان کا۔ دوستان، یہ شاعر دلوش خان والیم نمبر 4420 پیش بیت برابطہ جلیجل اسٹوڈیو، ابتاری روڈ، بارتاگزی اسٹیشن، المریک چوک، بگنان میوزک سینٹر و موبائل زون، شہر پتنگر۔ یشی سازندہ و نوازندانی نام چوش انت کہ سرونز ءِ سرا کار کنت، ہمے نوکونڈی مشہور و معروفیں سرونز نواز جناب استاد جان محمد جانا۔ اور معذرت خواہ ہوں چونکہ ڈولک والا ادا موجود نہ انت، ڈولک ءِ سرا کار کنت کنڈ ماما، لوپ ٹو لوپ آ ڈولک ءَ جنت پما۔ خاص فرمائش کرتہ شہ شیلگا مصیبت خان، آپت خان، شرارت خان، جنجال خان، طبیعت خان، ارباب خان، رباب خان، کباب خان، سوال خان، جواب خان، بدال خان، آبدال خان، نیم واب خان، پل واب خان، بے واب خان و خاص بہ فرمائشی نیم آسمان خان، دریاب خان و گونڈیں کریاب خان فرمائش انت۔ دوارگ فرمائش کرتہ شہ دروکچہ ابش، دلوش، دلکش، خدارام، گوارام، بارام، بیارام۔ خاص بہ فرمائشی وحید بخش، سعید بخش، رؤف بخش، زری بخش و شری بخش کہ ہم فرمائش انت۔ دوارگ فرمائش کرتہ شہ مادہ چیل عیسیٰ طاہر، ناکو ظاہر، غلام شاہ، سلام شاہ، نعیم حسرت، گونڈیں نامت، رؤف گل، حمید بلبل۔ خاص بہ فرمائشی عبدالوحید، عبدالسعید و عبدالحمید ہم فرمائش انت۔ دوارگ فرمائش کرتہ شہ کانگڑی جمشیر، شمشیر، نعمان، عثمان، سلیمان، شاہ پسند خان، نیاز اللہ، داد اللہ، سعد اللہ، نیاز الدین، سیف الدین، شہاب الدین، صلاح الدین، علاء الدین، بلال الدین و جلال الدین ہم فرمائش انت۔ دوارگ فرمائش کرتہ شہ دراجکور بشیر احمد، صغیر احمد، کبیر احمد، شبیر احمد، فقیر احمد، منیر احمد۔ دوارگ فرمائش کرتہ شہ سیاپٹ عبدالواحد، محمد شاہد، حفیظ زاہد، عبدالماجد۔ و شہ دراجکور فرمائش کرتہ عبدالستار، عبدالغفار، ڈرائیور اسرار، دوستین شاہسوار، گونڈیں نثار اور خاص کر نی ہم فرمائش بتئے مرا۔ نہ لالا، تی فرمائش نہ۔ بختاور، اینکہ من فرمائش دی، نی حق جوڑ بی کہ من وتی فرمائش ہم دیم۔ تو 500 روپی نہ داتا کہ تو فرمائش دے۔ مگہ چے یہ دپتانی منی کہ من دیما سیٹ پوتا بک کنی، جاگہ نی۔ اگر تو دپتانی منی یا کرایہ مدے تو فرنٹا سوار بے، تو چون سوار بے؟ بھائی من ہر چون بی من تی انچو سمجھ آ وتی کلینڈر بے خیال نہ کن۔ انچو سمجھ کہ من تی کلینڈر مروچی تمنا پری آ گوتا بر، یعنی پری آ نی فرمائش آ دے۔ ہر وقت ایک سامان تئی ہم لوڈ بی، چھت ہم لوڈ بی، گڑا کلینڈر ہما روچان ہڈ کن۔ اچھا، گڑا یہ گپان دیما نی خیال من مروچی منتا گن ہڈ کنی نمدا۔ ہاں، تا مروچی ہڈ کن۔ دوارگ دگہ وقتے کہ آدگہ پچی نی روزگار ہمیش نگا، یہ میموری اوشے فرمائش پر بو۔ دگہ ٹپے گڑا تی فرمائش انشاءاللہ چے وکنن۔ اچھو، چلو بابا، گپ تین، نی فرمائش بتئے نئے۔ ہاں، چلو، ادا جھگڑا ختم۔ ختم، تی فرمائش نئے۔ وادگہ فرمائشان دے، بختاور گوری تی وقتی پر۔ بختاور ہمیں فرمائشان نا ایس کو۔ تا یہ وڑ کن، تا تنا دے شعر جن، موتی دما راست کنی، دوار روچ مشمے دیما من فرمائش دیا نکنی میرا۔ او، مطلب تو وتی دما کشے۔ ہاں، من تنا دے وتی دما کشین، تو وتی شعرا شروع کن۔ ہاں، صحیح۔ ہاں، لالا سروز آ۔ فرمائش بور آغا و تور آغا و سور آغا، خاص کر شاہ لکڑی۔ جوان بی، جوان بی، اے تی دنتان جوان بی، مر ڈال جان ہودا مردم زیان بی۔ جوان بی، جوان بی، اے تی دنتان جوان بی، مر مشکل ہودا مردم زیان بی۔ منی دنتانا ہنچو پازا کو، من تا سوبا نیستو، ہستارے ساپ کو۔ جوان بی، جوان بی، اے تی دنتان جوان بی، مر یک مچ ہودا مردم زیان بی۔ ڈاکٹر راتا دا یک کوہستانے، نی خیال آئے تی مرکی انجانے۔ جوان بی، جوان بی، اے تی دنتان جوان بی، مر کوئٹہ، مر پنچکوٹی، ہودا مردم زیان بی۔ دنتانا ما کشے ہنگت جوانے، ہر جگہ واجہ آروسے گوشا دعوت مانے۔ دنتانا ما کشے ہنگت جوانے، ہر جا آروسے گوشا دعوت مانے۔ جوان بی، جوان بی، اے تئی دنتان جوان بی، مر زایان ہودا مردم زیان بی، مر ڈاڈان ہودا مردم زیان بی۔ چون بوت، یا ریکارڈنگ خراب بوت یا تئی شعر ختم بوت؟ لالا شعر ختم بوت، ریکارڈنگ چی کہ ریکارڈنگ خراب آئے، چی بلے جت کہ ریکارڈنگ خراب بی؟ بختاور، یہ فرمائشان من گندین، من شین شماشکے دگہ من گو گاڑی رادگ بوتنن و آئی اسپیڈ ہم 20 بوتن۔ من ادا سر بوتنن، ام ہمے فرمائش میرا از من تتل۔ و شعر تئی 2 منٹ یہ نہیں تو 2 گھنٹہ فرمائش دے۔ نی براس، نوں من تئی سرا پہ ہوش کنیں۔ یہ فرمائشاں کی تعداد ہے نا، ہر فرمائش 1000 روپی۔ و یہ شعرا کہ یہ مسلمان لکھتا و نہ داتا، یقین کرے، اشی نہ صرف 200 روپی داتا۔ 200 روپی مروچی بعد نہ نیم کلو یہ گوشت نہ بی آئی۔ وہ تو سہ گالا بین، سہ گالا و زیات نہ بین۔ نہ، نون یہ تئی گپانی دیما ہمے گونی ء مچ فرمائشاں من دی۔ یہ گونی ء لالا تا فرمائشاں نی براس دے۔ من یہ سروز والا، تو یہ سروز والا ہمیں دایت نا؟ تا ہمیں فرمائشاں دے و من انشاءاللہ شاشکا کائی، ریلو کو گسا، شاشکا کائی گڑا تے یہ فرمائشاں کی داتے۔ یہ گونی ء نی براس، میزان چوکا ایش کہ ما نسوارا والا دکان نہیں۔ ایشرا ما نسوار والا دکان ایر کنے او پدا گڑا گو من حال وال کنے۔ یہ فرمائش کہ ختم بوتا۔ اچھا، نون تہ رادگ بئے و روئے و پچار برجک۔ ہاں، من پچار برجک کری۔ مطلب ہفتگی اندر اندر تہ پدی کائے؟ ہاں، دیگہ، تم نہ رنگا بس من پدی کائے۔ اچھا، خدا ترا زندگی دات و آتے و اگا من شے فرمائشان دستا بچتن۔ تو نی وتی ملاقات دوارگ بی، مگہ تہ مہربانی کن نا وتی موبائل نمبر آپ دے۔ ہاں، بس جوانن۔ اے منی نمبر ہے نا؟ اچھا۔ گڑا یہ گونی ء من تئی ہما دپہ رندا گڑا کہ فرمائش ختم بوتم پتائی نیو ہما دکان ء یہ لیکن گڑا دوارہ شمودا تئی شی پد سرا۔ خیر گندے، یہ پچی منی چلگ آمنا ایشان دوارہ گشٹو پیدا گا، ہمیں کاپی ماپی نا، یہ فرمائشان کہ میں یہ چکر دا۔ گڑا یہ کاپی آن من اسٹوپ ء تا سوچی۔ لالا تئی کاروبار جوانیں، اگر شت ء شاشکا زانے، دو ٹیلر دگہ فرمائش بیارے کہ تاکہ دیمے چلگا نیو لالا میوزک والے کار ہم بیت۔ شاشکا کہ من آتن شدو زیادتر گو من گونن، یہ انگا کم من یہ۔ و نمبر وت نی گوتا است، ہاں۔ ہر ٹیم میاتے دوار گو من گوتا حال وال کنے۔ جوان فرمائش آن دے گڑا پدا۔ جوان، مہربانی بس۔ من ہمدا فرمائش دین تبرا۔ جوان۔ ہاں۔ تپریشی سروز جد یہ فرمائش ہے من وقت۔ ہاں۔ تقریباً 15 ماہ پدا انشاءاللہ کائی نو۔ ہاں، لالا من جنتن فرمائشاں نا جنت کرتا مستات نہ کنی۔ ہاں، بس صحیح، بس۔ خدا حافظ بابا۔ اڑے وہ میوزک والا، بندہ تک پریشی چائے لوٹ ہے، جنت کو بیچارہ۔